اللہ عظیم فرمائے تو آسمان نہیں زمین جو مالک ماں ہاں مجھے مرضی اج کی وہیں پیدا کیا مجھے مرضی اج کی نیاڑیوں جا مجھے مرضی اج کی پٹ جا مجھے مرضی اج کی نیاڑیوں پٹ بئی دئی چھڑا مجھے مرضی اج کی نیاڑی نہیں پٹن بنین کو سکائے چھڑا مکھاں کوئی پوچھنے وارو کونے کو وزانے پاس ایک دوستو غریب بیچارو سال سال تے بار بار پوچھی پریشان جو ڈاکٹر کے چیئے ماں بارن جی کیا مائی بھی بیمار ماں بھی پریشان آگے چھا کیا وہ ڈاکٹر صاحب چست وقفے جو سوئیں ہن بس حالتوں کے بار نہ تھی سوئی ہنگایا ہے مائی تا 6 مہینہ گزرا تا 4 مہینہ کھان بعد وری مائی کے حمل تھیو پانگب تو وقفو کرے سوئی چھا کر سال کھان بعد جنا وضع حمل جو ٹائم آئو تا ہکڑے جی جاتے بجبی بیس وہ تو چیپو ہکم نہ تھی پر اللہ بڑھائی کیرا انہوں کو پوچھنا اجو کے دور میں ساجی سنی سرکار اساں غریبن لے مسکینن جے دروازن تے بوٹ ہنی چھجان تے بس ببار جنگیوں ودی کبار نہ جنگیوں تواجا بارہ ساجی پاکستان تے بار ہن تواجا بارہ ساجی پاکستان تے بوجل اگے ظالمون الغریبن لے مسکینن جو روزانے جو خرچ 50 روپیہ 100 روپے نے غریب مزدوری کیا 50 روپے میں 20 روپے جو اٹو وتیں 10 روپے جی دال وتیں 10 روپے جا بسر وتیں ان غریب مسکین جو روزانے جو خرچ 50 روپیہ ان غریب مسکین جے دروازے تے ہن ظالم حکومت بوک ڈھنگی چجو تب بار جنگ بدھی کبار نہ جنگ وہ ظالم وہی جے کہ تمہاں جا ایم ایل اے این پی تمہاں جا وزیر تمہاں جا جرنل کرنل جن جو ناشتے جو لکھ روپیہ خرچہ انہن جے دروازن تے بوک ڈھنگائے چجو تے ہنن ظالمن جے لا گولی بھلی پاکستان تے بوجھ یہ رئیس سردار ایم ایل اے این پی اساں غریب قرآن مجید میں اللہ سے فرمائے وما من دابت فی الارض الا علی اللہ رزقها اگر ظالموں بکھ جے کرے معاش جے مسئلے جی پانجا بچہ بند نہ کرایو جے کرما اللہ تواں جے ننڈگن جی رزق میں کھٹی پستما اللہ پانے پیدا کون کنس تمہاں چھو پریشان تھیا ایو ننڈگو بارو نہ ماؤ جے پیٹ میں بند ہوئیو چو بعد رستہ بند ہویا ہوتے روزی کیر پیو پہنچائے کیر پیو جو ہوتے روزی جنملا ماؤ جے پیٹ میں باہر نکتو ایو ننڈگو بار تجھے کو روزی جو دروازو ہو نارو اب روزی چھاجے ذریعے سا میں ملے ناگے جی ذریعے سے انہیں بارہ کے پیٹ میں روزی پہ ملے دائیے چاہو بارو کہو بلیٹ گھرائی کرے انہیں ناگے کے کٹے ہوئے تو بیچارو ننڈگو بارو داؤں پیو کرے چیخوں ہی رڑیوں پیو کرے زبان حال اساں چاہبو یا اللہ ہکڑو روزی جو دروازو ہو اجی ندائیو ہو روزی جو دروازو کٹے چھڑیو تھائی آگے تو مکھے ڈند بھی کونن جو ماں مانی چباڑی سگا مکھے تو ڈاٹھوں بھی کونن جو ماں بوٹوں کھائی سگا اللہ سے فرمائے مایوس نہ تھی وہدیناہ النجدین جے کرے نے دائیے تجھے روزی جو ہکڑو دروازو کٹے ہوا ماں اللہ تجھے ماؤ جے چھاتی میں ہانے بروزی جا دروازہ تو کھولے کھولے یا نہیں والذی
فہدا روزی جا دروازہ تا کھولے پر انہیں روزی جی دروازن ماں کھیر جی چوسن جو بھی سبق نہیں آنا کتی ہوں دیا نہیں کتی گھنا گل رجنگی پویا جنملا کتی پانجے گلرن کے جنگی دیا تینن جو اکھیوں بند ہوں دیوال گوشت جالو تگا ہوں دال کرملا یہ منظر بنی دسو عجیب منظرہ پویا کتی پاسی رہی تھی کرے بنی پانجے بچڑن جے برسا سمی ران دیا پوئے ننڈڑا گلر اتھندا ہن پانجے ماؤ جے ببن کے گولیندا ہن کڈملا انن جو چکو پچھ میں پیجی دعا تبری چکو باہر کڈندا ہن تے ہتے بھی روزی جو انتظام نہ ہے کن میں چکو پانل تبری چکو باہر کڈندا او انہیں کتی اجے ننڈڑن گلرن جو وات جرمل پانجے ماؤ جے ببن میں پوندو آتا سمجھی ویندہ ہن تا سانجے سائیں سانجے روزی جو انتظام اتے کہو والذی قدر فہدا اڑے کیرو تواں جو بزرگ کرو تواں جو پیر فقیر کرو تواں جو ڈاکٹر ۽ سائنسدان جنے جائنے کتی جے ننڈڑن گلرن کے ماؤ جے ببن ماں کھیر جے چوسن جو سبق ڏنو اما بھی ایترو کنی ہے اما جنمل پانجے بچڑے کے تھن پیاریندیا تب وہ ہکڑو ہتھو ہیٹھوں ڏیندیا ٻيو ہتھو ان جي پیشانی تے رکھی کرے پانجو ببڑو ان جي بات میں وجھنديا اللہ سے فرمايو والذي قدر فهدا او انسان تو نہ ڈھڑو ہوئی تو کہ دنیا جے جہان جی کائی خبر کان ہوئی جنمل تو پانجو وات پانجے اما جے ببڑے میں ودھوت انہیں وقت تو کہ ماں سبق ڈنو مائیں پانجے اما جے ببڑے کے زبان جے متھوں تاروں جے ہیٹھوں رکھی گرے چسکارو جن تو جو کما مٹھے کھیر ساں روزی پہنچا تو کہ ماں اللہ جو کم وری جنمل آیو ننڈڑو بار تھورو وڈڑو تھيو وات میں بدندڑا آیس اوچ تو ہکڑے ڈی بکھ جی کرے تکڑ جی کرے پانجی اما کے جو چھاتی میں چکو ہئی ت اما کے بھی کاوڑ اچی وئی حالی ت ٹماٹا کرے کھٹ تے اچھلائیس مولی صاحب نے مصری موکلیں ت مہربانی کری مصری پڑی دے ت بچو مجھے جان چھڑے مصری تے جان نہ چھڑیں ت ٹرو ہنی چھڑیں لپڑوں بدی چھڑیں وچارو ننڈڑو بارو رات جو داؤں پیو کرے چیخوں پیو کرے ننڈ پئی کان پئی اچیس کھٹ تے لیٹے پیو چے پیو یا اللہ تو بروزی جا دروازہ کھولیا ہویا پر جہن اما ہوئے بئی روزی جا دروازہ بند کر چھیا ہن اجو اما مصریوں پہ تھی پڑا وئی اجل ٹو وئی لپڑیوں بدی چھجو دیں یا اللہ ہمیں تو کھو سوابیو کوئی سہارو کون ہے کو اللہ سے فرمائے سو مایوس نہ تھی غمگین نہ تھی جے کرم ماں تجھے روزی جا دروازہ بند کیا ہن تما رب تویٹھو ہاں ماں اللہ تجھے لا 4 دروازہ روزی جا تو کھولے گھنا دروازہ وَأَنزَلْنَا مِنَ السَّمَاءِ مَاءً طَهُورًا آسمان میں بارش جے ذریعے سان ہکڑو روزی جو دروازو فَأَنبَتْنَا بِهِ حَبًّا زمین میں کنک جے ذریعے سان سارن جے ذریعے سان جوور جے ذریعے سان باجری جے ذریعے سان بیو روزی جو دروازو وعنبا وقضبا وزيتونا ونخلا وحدائق غلبا وفاكهة وأبا انبن جے ذریعے سان کیلن جے ذریعے سان زیتونن جے ذریعے سان صوفن جے ذریعے سان ڈاڑھن جے ذریعے سان وری ہیٹروں روزی جو دروازو تو کھولے وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً
نسقيكم مما في بطونه من بين فرث ودم لبنا خالصا سائغا للشاربين. جيڪڏهن ماں تنهنجي روزيء جا ٻه دروازا بند ڪيا آهن، هاڻي تنهنجي مرضي آ مهن جو کير پي، تنهنجي مرضي گون جو کير پي، تنهنجي مرضي بڪرن جو کير پي، تنهنجي مرضي رڍن جو کير پي. سوين کير جا دروازا کولي ٿو. جي قوم پريشان دي معاش جي مسئلے. قرآن مجید میں اللہ سے فرمایا وَكَأَيٍّ مِّن دَابَّةٍ لَّا تَحْمِلُ رِزْقَهَا. اڑے ظالمو چھو رزق جے بارے میں پریشان جاؤ، چھو معاش جے بارے میں تم پریشان جاؤ. ہن کام دے نظر کیو، جھرکی دے نظر کیو، گیرے دے نظر کیو، قبر دے نظر کیو، وہے دے نظر کیو. تو جاتی ویندو آ، ٹھٹے ویندو آ، ت پاڻ سان گڏ مانی کھيون ويندو آ. مائيءَ کي چوندا ہوں ت ٽپل باڪس ۾ ماني ٻڌي ڏي، رومال جي ڳنڍ ۾ ماني ٻڌي ڏي. ہوٽلن جي ماني مهانگي آ. اللہ سے فرمائی کام آئی، قبر آئی، جھرکی آئی، گیرو آئی، کبوتر آ. یہ جنگل جا درندہ پھاڑیندڑ جانور گدڑا، بگھڑا، شینھا، یہ صبح جو نکرن تا لا تحمل رزقها. کڏهن ٹپل باڪس ۾ ماني ساڻو کان کئيدل، رومال جي ڳنڍ ۾ ماني کان ٻڌيدل. اهو کان يا قبر يا جھرکی، اهو گيرو صبح جو آخر مون نکرن تا ته منهنجو ذڪر، منهنجو حمد، منهنجي تسبيح ٿا ڪندا وڃن. यो गिदड़, यो बगड़, यो शींहं, जंगल जा दरिंदा, ये भी चुड़ैल मां निकिरनि था त मूंखे यादि कंदा था वञनि. मुंहिंजो ज़िक्र ऐं मुंहिंजो हम्द ऐं मुंहिंजी तस्बीह कंदा था वञनि. अल्लाहु यर्ज़ुकुहा. अल्लाह साईं फरमायो शाम जो इहो कांव या कबर या झिरकी पंहिंजे आहिरे ते मोटनि था त इन्हनि जूं गुजूं बि भरे थो छॾियां त जानवरनि खे बि ताज़ा गोश्त खाराए थो छॾियां. باقی तव्हां खे बुख मारींदुसि. हा हिकिड़ी ॻाल्हि आहे. अल्लाह से وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى. اللہ سے فرما جيڪو مجھے ذکر کھوں، مجھے نماز کھوں، مجھے قرآن کھوں، مجھے دین کھوں منهن موڙيندو پو گزران تنگ ڪري ڇڏيندو سان. پو 10 لک رپيا مهيني تي اس طرح بي چوندو مون جهڙو سنيو آهي ئي ڪون. 1000 ایکڑ زمين هوندس، سوين کارخانا ۽ فيڪٽري هوندس. طرح بي غريبن ۽ مسڪينن يتيمن جا پئسا زڪات جا فنڊ ايندا ته ظالم اهي بي کائي ويندا. وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا. اللہ سے فرمایا جيڪو مجھے ذکر کھان، مجھے نماز کھان، مجھے قرآن کھان، مجھے دین کھان منهن موڙيندو پو گزران تنگ ڪري ڇڏيندو سان. مهينو کن ٿيو مان اچان پهريون ڪنڊياري کان وڙي پروگرام هيو حيدرآباد. واٽ تي هڪڙو جلوس هو. آڏو بھی مرد، پويا بھی مرد، وچ میں مايون ہٿن میں جھنڈا. مهرباني ڪيو روزگار جو کالا باغ ٽيم بند ڪيو. اسان مرياسي بک میں او دادو میں ماسترن بک هڙتال ڪئي ته اسان کي نوڪريون جو نه ته اسان مري وينداسون. مولوين جي ڪڏهن تव्हां بک هڙتال ڏٺي؟ حالانکہ اسان مولوين جي ود میں ود 1500 پگار، 2000، 2500 پر جيڪي اسان جا ماستر جنجي 10,000 15,000 پگار ہوندي آ. 10 ڏينهن کان پوءِ انهن جي کيسي ۾ روپيو بي ڪون هوندو. او در تي کڻندا سودو.
پر انہن مولن مسکین نہیں غریبن وٹی ویندو ہوندن پگھار 1500 پر مہینے تے ہوئے 1500 روکڑا نواں جو نواں نوٹ کھیسے میں پیا ہوندا 14 مولن جو خرچ تے پانجو آئی مانی بھی عوام تے لٹا کپڑا بھی عوام تے پانجا لٹا بچن جا لٹا مائی جا لٹا جنازے جا پیسہ اٹھل میں او سائیں قاسمی صاحب چوندو آتا یہ جب بکھ مردیا تا اللہ مہن کے مارندو آ مولوی پریشان تھی دان اللہ پاڑے جے بڑیرن کے لیٹائیں ہر وقت پریشان ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا ونحشره يوم القيامة أعمى اللہ سے فرمایا جے کر مجھے ذکر کھوں مجھے نماز کھوں مجھے قرآن کھوں مجھے دین کھوں مو بولیندو وڈا 10 لکھ روپیہ مہینے تے ایندا تڑا بھی چوندو تے اساں جڑو سنو آہی کون اساں جی پورت آہی گان کچھ پیسہ ڈاکٹر وٹھی ویندا کچھ پیسہ پولیس وٹھی ویندی باقی جے کہ پیسہ بچا تو ہے دھاڑے ل چٹھیوں لکھندا یہ ہلیا مجھے اما فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائے تھی رات تہجد جی نماز پڑھی کرے جی ماں جنرتے ویٹھس ہکڑو ٹویو اٹے جویو جمع 3.5 کلو پون پیا قرآن مجید جی سورت ملک سورت قلم جی تلاوت کرے ماں ہکڑو ٹویو ان جو پیوں 3.5 مہینہ وہ ہکڑو ٹویو اٹے جو پان کھادو سی بچن کھادو مہمانن کھادو پر ہو اٹو اوترو ہی پیو تائی قرآن جی برکت ہوئی ہے اجو کے دور میں اساں 5 نیتے بوری اٹے جی ختم تھی ونے تا چوندو سی حضرت علی سے وٹ مہمان کونا اساں وٹ مہمانن اساں وٹ مہمان این جو رات جو عشاء جی نماز کھان بعد پوری دنیا جا بدماش سب ٹیلی ویژن جے شیشے میں اساں جے گھر میں بیٹھا ہن مسلمانوں اے مہمان ہی دات پو برکت بھی ہے ہوندی قرآن نہ ہوندو نماز نہ ہوندی گھر میں گزران تنگ تھی تمام تجربو کیو صبح جو فجر جی نماز سب گھر جا بھاتی ننڈا وڈا مرد عورتوں فجر جی نماز پڑھی سورت یاسین جی تلاوت کرے اللہ جے رزق جی تلاش میں نکرندو تے انشاءاللہ ککھ بھی لکھ تھی ویندا پر جے کن قرآن نہ ہوندو نماز نہ ہوندی دین نہ ہوندو پو لکھ بھی ککھ تھی ویندا تانے کہ عزم کیو تے پنجے گھرن کے قرآن سے آباد کر نماز سے آباد کرنا سی قرآن میں نماز میں دین میں برکت ازانی گھر میں ٹیلی ویژن وی سی آر موسیقی راگ ان جو اثر آجو بے برکتی بے سکونی تھی بھیا سکون کو نہیں مولانا عبدالرؤوف سکھر بھی انہیں ایک واقعہ لکھوا ٹی وی کی تباہ کاری ان میں واقعہ ازانے تبری جماعت جا ساتھی رہی پنجاب جے پاسے دے ویا مسجد میں بیٹھا ہویا تا اوٹ تو گوٹھ جا مانگو بھجندا آیا جماعت جے ساتھن کے چوں سیں گھر ہلو اکری مائیا ان کے ڈاڈھی تکلیف ہے تو اللہ جا نیک بناؤ قرآن ہلی پڑھو دعا ہلی گرو اللہ ان جے لا آسانی کرے جماعت جو امیر جو ساتھی جو گھر ویا تو عورت مری چکی ہوئی پر ان جے جنازے جے متھوں ان جے کھٹ جے متھوں ہکڑا جیت ہن جی مانار جے متھوں مکھی جا مکھا ہوندان اوے جیت ان کھٹ کے جنازے کے چمبڑیا پیا یہ سچو واقعہ قرآن مجید سامنے
جماعت جے ساتھ قرآن مجید پڑھو سجے گھر جی باطل توبہ کئی استغفار کیو اللہ سے کو دعاؤں گھریو پوئے جیت تا اڑانی ویا انہیں مائی کی غسل ڈنو بھی انہیں جی جنازے جی نماز پڑھائی وئی جڑے انہیں مائی جو جنازو قبرستان میں آندو ویو جے کا قبر انہیں جی کھوٹی وئی اوئے جیت اگئی انہیں جی قبر میں وری بی قبر کھوٹیوں تا بی قبر میں بھی وہی جیتا وری ٹری قبر کھوٹیوں تا ٹری میں بھی وہی جیتا آخر ناؤ میں تھی کرے جنازو متوں چلائے کرے واپس موٹی آیا انہیں جی ماں کو پوچھا کئی وئی نہ جو چھا عمل ہوئیو انہیں جی ماں روئی کرے جو تا ہکڑو نہ جو برو عمل مکھے کھٹ کندو ہوئیو اساں جی گھر میں ٹیلی ویژن بھی سیار ہلندی جن والا آزان ایندی ماں چوندی سانس پٹیا ٹیلی ویژن بند کر آزان تھی اچے تو جواب دیندی اما آزان صدائی دیا ہی ڈرامو قسمت سان آیو بس یو ہی نہ جو برو عمل ہوئیو جو دنیا میں قبر میں اللہ تعالیٰ ان جے متھوں عذاب جا جیت مسلط کرے چھجس مسلمانوں اللہ سے کڑا کڑا توئی اساں کے اڑا واقعہ ڈیکھاریندو ت من ہی امت سدھرے جماعت مؤدبان گزارش کرنی آئیو مہربانی کہو گھرن مو یہ ٹیلی ویژن بھی سیاروں موسیقی راگ کے ختم کرو انہیں جے کرے مجھے سائیں فرماوے مجھا امتیو جے کرے تمہاں کے کیرو رت جو پیالو جے ऐं तव्हांखे चवे त राग ॿुधो फरमायूं रत जो प्यालो पीजो पर राग न ॿुधजो राग इन रत जे प्याले खां बि वधीक ख़राब अथव घर घर में मौसीकी थी वई राग आम थी बस में होटल ते घर में चाचे जे घर मामे जे घर भाउ जे घर जिथे वञ त इहा लानत वसे तंहिंजे करे तौबा कयो त राग न ॿुधंदा ऐं ॿी मूं जव्हांखे मुअद्दिबान गुज़ारिश आहे त महिरबानी कयो 5 वक़्त निमाज़ जा पाबंद बणिजी वञो पढ़ंदव नी निमाज़ जलसे में जेतिरा माण्हू निमाज़ी अचनि था नी वाइज़ ॿुधण ख़ुदा जी ज़ात जो कसम पढ़ते हैं त इनकलाब अची वञे पाकिस्तान सूबे सरहद में उलमा अची विया आहिनि छो त हुते निमाज़ी घणा बलोचिस्तान में उलमा ॾिसण में था अचनि वज़ीर छो त हुते बि निमाज़ी घणा ऐं इंशाअल्लाह जेकॾहिं असांजे सूबे सिंध में बि निमाज़ी घणा थी वेंदा त हिते बि इनकलाब अची वेंदो कोशिश कंदव नी जेके भी आया हो सब मेहनत कयो त इंशाअल्लाह पाण भी निमाज़ी थींदासीं पंहिंजे घर वारनि खे मिटनि माइटनि खे सभिनी खे निमाज़ी बनाए मां तव्हां खां पुछां थो जेकॾहिं हिते केरु कंहिंखे बाहि में साड़े तव्हांखे रहम ईंदो या नहीं भली दुश्मन हुजे जेकर बाहि में उनखे साड़ियो ईंदो त असांजी दिलि बर्दाश्त न कंदी असां त कुत्ते खे बाहि में जलंदे बर्दाश्त नथा करे सघूं बिल्ले खे कोए खे बाहि में जलंदे बर्दाश्त नथा करे सघूं याद रखो मुसलमानों खुदा जी ज़ात जो कसम बेनमाज़ी बाहि में जली रहियो आहे बेनमाज़ी सड़ी रहियो आहे बेनमाज़ी खे नागई बलाऊं ऐं बिच्छूं खाई रहिया आहिनि महिरबानी कयो बेनमाज़िन ते रहम कयो बाबे निमाज़ी तो उनजे पेरन ते किरी पो उनखे मिनतू कयो त महिरबानी कर निमाज़ी बणिजी वञ भेण बे निमाज़ी आ उनखे मिनतू कयो निमाज़ी थी वञ घर वारी बे निमाज़ी आ उनखे मिनतू कयो निमाज़ी थी वञ जेकर पाड़े में मिट माइट दोस्त बाब बे निमाज़ी आ सब मस्जिद जा जमायती गॾिजी करे उनजे दरवाज़े ते मेड़ खणी वञो त महिरबानी कर निमाज़ी बणिजी वञ जेकर इन नमूने सां मेहनत कंदासीं त इंशाअल्लाह सॼो ॻोठ निमाज़ी थी वेंदो मुल्क में इनकलाब अची वेंदो कोशिश कंदव नी मेहनत कंदव अॼोके दौर में माण्हू चवंदासीं असांखे टाइम कोन्हे
حدیث میں چے تو قیامت جے دی مانگو بہانو کر چھا کندا بہانو ہی وڈیرائی رئیس سردارائی جنرل کرنل وزیر قیامت جے دی بہانو کرے اللہ کے چوندا یا اللہ تو اساں کے مال دنو ملکت دنئی دنیا دولت جا ڈھیر دنئی کارخانہ فیکٹری نہیں تاجے کرے اساں تجھے نماز ہیں تجھے ذکر کو غافل رہ جی ویسی تو پان دنیا ڈئی کرے اساں کے دنیا میں پھاسایو دنیا دین ہات رات نہیں تو جو ذکر پیا کیوں ہاتوں جی نماز پیا پڑھوں حدیث میں جے تو اللہ جو غضب جنبش میں چی ویندو اللہ سے فرمائیں دو کاتھے آ مجھو سلیمان نبی سب چو سبحان حضرت سلیمان نبی آڈو چی اللہ سے فرمائیں دو اگر ظالموں تانٹ کاری دنیا ہی کاری تانٹ ملکت ہوئی بٹے ہزار ایکڑ زمین بٹے کارخانہ فیکٹریوں بٹے ارب روپیہ بینکل میں ہی بھی تمام گر انسان ہوئے ایڈی نوٹ ملکت ہوئی انسانن جے متوں ہن جی حکومت جنن جے متوں ہن جی حکومت ہوا جے متوں ہن جی حکومت ایڈی نوٹ ملکت ہوئی جو مائی بلکہ اس جڑا استقبال جے لا اچے پئی تو ان جے استقبال میں 6 کلومیٹر جے کو رستو ٹھارائی ایک سر سون جی ایک سر چاندی جی ایڈی ملکت ہوئی اسی ایڈی ملکت جے باوجود ایڈی دنیا دولت جے باوجود کرے مجھے ذکر ہی مجھے نماز کو غافل نہ رہو تمام تھوڑی دنیا جے کرے دولت جے کرے مجھے ذکر ہی مجھے نماز کے چھڑے جنو حکم تھی دو پکڑے ہو رہن کے جن دنیا جو بہانو کرے مجھے ذکر